بسم اللہ الرحمن الرحیم۔ پروگرام اڄ دے سچ دے نال تہاݙا میزبان ملک فیض بھلر، ریاض احمد جکڑ تہاݙی خدمت وچ حاضر ہن تے پروگرام دا آغاز اللہ دے پاک ناں نال شروع کریندے ہیں، جیندے قبضے قدرت وچ تہاݙی ساݙی پوری دھرتی دی جان ہے۔ درود پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے انہاں دی آل تے۔ ملک صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ ملک صاحب، ناظرین کول معذرت کریندے، کل کوئی وجہ مصروفیات ذاتی، یعنی جیسا حاضری نہیں ݙے سڳے، تساں وی مصروف، میں وی مصروف، تے دوستاں دی یاداں تاں لازمی آندیاں نے۔ بالکل، بلکہ کل ہک بندہ فون کیتا ہے، ساݙے اچھے قارئین آہدے کہ مونجھ ہئی ہے، ہک ݙینہہ سی تساں جیڑھے۔ بس۔ اچھا ملک صاحب، پروگرام دا آغاز کریسوں، اے کرونا دے حوالے نال جیڑھا سمارٹ لاک ڈاؤن جیڑھا ہے، اے لڳا پئے، لیکن سمجھ نہیں لڳدی، سمارٹ لاک ڈاؤن جیڑھا لائے تے انہاں ݙو ݙینہاں واسطے جیڑھا ہفتہ اتوار وی مارکیٹاں بند کرو۔ تساں وی سمجھدے وے، اساں وی سمجھدے ہیں، بلکہ ہک عام آدمی وی سمجھسی، اگر ہک ہسپتال ہک ݙینہہ چھٹی ہووے تے ݙوجھے ݙینہہ کتنا رش ہوندے، عدالت وچ ہک ݙینہہ چھٹی ہووے تے ݙوجھے ݙینہہ کتنا رش ہوندے، کچہری وچ کتنا، کیونکہ او چھٹی والا غیب پیا کھڑا ہوندے نا، تے لوگ ݙوجھے ݙینہہ تے زیادہ ہوندن، تے جتھاں ݙو ݙینہہ غیب ہوسی، تے سوار والی میرا خیال ہے او تاں ولا کم زیادہ نا چکڑ ہوسی۔ ہاں، اے جیں وی ترتیب لئی ہے، اے کوئی سوٹیبل نہیں۔ البتہ شام والا جلدی کرݨ دا بے شک 6 دے بجائے 5 ہی تھی سڳدا ہے، بندہ جلدی تاں اپݨی آغاز کر سڳدے کاروبار دا۔ لیکن جیڑھی ݙو ݙینہہ دی ہکدم دی بندش ہے نا، او اے تھیندا ہے کہ ݙو ݙینہہ دا پوری رکاوٹ آ کے اوندا ہک ݙینہہ دے اتے آ کے رش پے ویندے۔ اے تاں نہیں کہ لوگ وقفے نال آسن، ہکدم جیڑھے لوگ آسن، ایس او پی دے دھجیاں اݙ ویسن۔ اوندے بعد او جیڑھا اساں ݙو ݙینہہ پچھاں سفر کیتی کھڑے ہوسوں بندش دے، اوندا کوئی خاطر خواہ بہتر نتیجہ نہ نکلسی۔ اے جیں وی حکومت نے جس ویلے بݨاوݨ لڳن یا جنہاں نے اے کیتے ݙو ݙینہہ چھٹی ہے پئی، دفاتر بھی بند ہوسن اور عوام جیڑھا ہے اے انہاں دا رخ نہ کرے، لیکن ایندے تے انہاں کوں نظرثانی کرݨی چاہیدی۔ اے کوئی درست نہیں۔ ہک ݙینہہ دے وچ ہی رش اتنا آسی کہ او سارا ستیاناس کر ݙیسی۔ اچھا ملک صاحب، اڳلی ڳالھ میں کریساں کہ 8 مہینے دے وچ کھاد دیاں قیمتاں اٹھ دفعہ جیڑھا نا ودھا ݙتا ڳیا۔ اے کاشتکاراں واسطے تھوڑا جیہا ریلیف آندا پیا ہئی نا گندم والا۔ اوکوں کاؤنٹر کرݨ واسطے کھاد دیاں تمام کمپنیاں پرائیویٹ ہن، گورنمنٹ تے تاں کوئی ایہو نہیں۔ انہاں سوچیا بھی چونکہ کاشتکار دے گھر پیسے ہو سکدا ہے ایندے نال زیادہ ونڄن، بھی گندم دی شکل وچ جیڑھی امدادی قیمت ہے، انہاں 8 مہینے چ آہستہ آہستہ، یعنی کہ تھوڑا تھوڑا کریندے کریندے بالآخر اے اڄ کل 6000 تک جیڑھی ہے ڈی اے پی ڳئی کھڑی ہے، پوٹاش جیڑھی ہے او 4500، 4700 تک او ڳئی کھڑی ہے۔ تاں او 8 مہینے دے وچ اٹھ مرتبہ تھوڑا تھوڑا اضافہ جب کیتے، ہکدم نہ کرݨا پوے ساکوں۔ او گورنمنٹ کوں کوئی لاجک ݙے ݙتی، کتھاں کوئی ݙے ݙتی، کوئی ݙے ݙتی، کتھے بجلی دی، کتھے گیس دی، کہیں ٻئے چیز دی، ݙے کے او آہستہ آہستہ کریندے ہوئے ساکوں 8 مہینے چ اٹھ اضافے کر ݙتے۔ اور ایندا لامحالہ جیڑھا ہے، او ولا اوہی زرعی مداخلت تے پوندا پئے۔ جی، بالکل، اثر تاں او کسان تے پوندا پئے نا۔ مطلب، جیڑھا ہے، کیا فائدہ آیا؟ اینڈ ڳالھ او ہے کسان دی، اے اٹھ دفعہ مہنگا کرن تے بھاویں کرن ݙو دفعہ، مہنگا کرن دا اثر تاں کسان تے ہی پوندا پئے۔ یقیناً کسان تے۔ کیوں؟ ہݨ مہنگی کھاد کیتی نے، کسان کوں مزید جیڑھے آڑھتی ݙتی ہے، او مزید ڈیو تے ݙتی ہے، مہنگی ݙتی ہے۔ ہݨ کسان دی کݨک نیڑے آ ڳئی ہے، آڑھتی تیار تھی ڳئے، چوتا ماری ٻیٹھے، او مسیں اوندے قرضے جوڳے تھیسی۔ کسان بیچارہ وت کھڑسی ادھار چاوݨ، وت۔ ہاں، اوندی حالت جیویں سدھرنی ہئی، جنہاں ایں 2.5 سالاں دی جی حکومت دا نعرہ ہئی، بھی ہر بندے کوں اساں ݙیسوں، لیکن اے وت کسان کوں ایں شکل وچ، سلو جیویں ہوندی ہے زہر، اوندی شکل وچ اے انہاں ݙے ݙتے۔ اچھا ملک صاحب، میں اڳلی ڳالھ کریساں، خواتین وچ خودکشی دا رجحان ودھدا پئے۔ ویسے وی ݙیکھو، کل ہک پکھے نال خودکشی کر گھدی ہک نوجوان، کوئی ٻئی جاہ تے ایویں خودکشی تے کوئی زہریلا دودھ پی گھدے نے۔ ایویں کر کے نا خواتین وچ ہی خودکشی دا رجحان ودھدا پئے۔ آخر اے خواتین وچ کیوں ودھدا پئے؟ کیا بے روزگاری دی وجہ توں گھر انہاں چا کے پیدا تھیندی پئی ہے یا کوئی معاملات ٻئے ہن؟ نہیں، جیڑھا ساݙے قوانین ہن نا، ہراسمنٹ دے، گھریلو تشدد دے، او اتنے بوسیدہ اور او تھی ڳئے، کمپرومائز تھی ویندن گھر والے کہ او مرد کوں او سزا نہیں ملدی پئی۔ او پسدے پسدے پسدے، ہݨ ساݙی عام طور تے زیادہ دیہی واقعات آندے پئے، شہری بہت گھٹ آندے۔ لیکن آندے پئے، او گھر وچ گولیاں پیاں ہوئیاں، جوں ہی او گھر وچ جھگڑا تھیا یا کوئی مرد نے اوندے تے تشدد کیتا، او فوراً او گولی کھا گھدی۔ اے گزشتہ ایں ݙو ترے مہینے دے وچ جیڑھا ہے نا، اے انتہائی شدت نال اضافہ تھیا۔ حالانکہ قانون تاں ہے، خواتین کوں چاہیدا ہے اگر کوئی تشدد ہے تاں او وی قانون ہے پیا۔ اگر انہاں نال کوئی ناانصافی ہے تاں او وی قانون ہے پیا۔ لیکن ساݙے سماجی، میں تاں ڳالھ کیتی، سماجی طریقے ہوندن کہ جس ویلے مدعی بݨدن نا ساݙے بندے، او اوندے تے آ کے پیو ماء یا انہاں دے جیڑھے لواحقین، او کمپرومائز کر رہے ہیں۔ او کمپرومائز تے سارے کئی قتل تھئے۔ اصل ملک صاحب وجہ تاں ایہا ہے، جیڑھے دیہاتی لوگ ہن، شریف لوگ ہن، پیو ماء، شریف پیو ماء دے یار اساں دھیاں بھیݨیں کوں کیاں عدالتاں چ گھلی ودے رہوں، تھاݨے کچہریاں چ گھلی ودے رہوں۔ جی، جی۔ او شودے بیچارے پچھے جیڑھے نا، بس آہدن چلو ٹھیک ہے یار بس۔ لیکن او کجھ مرداں دی وجہ توں جیڑھے او پریشانی دا شکار ہن۔ جی۔ تے کجھ مرد وت کجھ عورتاں دی وجہ توں پریشانی دا شکار ہن۔ تے ہن ݙوہیں ایہ کہ جینڈر وچ۔ جی، جی۔ لیکن ایندے وچ قوانین دی سختی جیڑھی ہے چاہیدی۔ جیں خودکشی کیتی ہے تے اوندا ایویں ݙسیندے پن کہ گھریلو ناچاکی، تے او وی تاں کوئی ایہو جہی وجوہات ہوندی نا، او مرد ہئی۔ مقصد ہے بھئی اوکوں تاں کوئی ایہو جہی ٹینشن ہوسی، پریشانی ہوسی۔ ویسے تاں زیادہ معاشی پرابلم ہے زیادہ تر، جنہاں دی یعنی کہ 80 فیصد تک تاں معاشی پرابلم آندے۔ لیکن 20 فیصد ایسے ہن جنہاں وچ معاشی نہیں ہوندے، جنہاں دے وچ گھریلو وائلنس ہوندے، صرف ہک ٻئے دے نال لڑائی، تشدد، گھریلو مار پیٹ جیڑھی تھئی، اوں ویلے بعض ان میچور رشتے تھی ڳئے۔ تاں ایندے واسطے سارے صوبائی اور قومی حکومت کوں چاہیدا ہے کہ ہک مؤثر قانون سازی ایسی کرن کہ اوندے تے مرد دا پہلے بھی دباؤ ہے عورت دا کافی حد تک۔ جی، بالکل۔ اختیار، لیکن تھوڑا جیہا جیڑھا نا، ایں معاملے دے وچ زیادہ تھی ونڄے۔ اچھا ملک صاحب، میں اڳلی ڳالھ کریساں پروگرام اڄ دے سچ دے وچ 8000 دیہاتی مرکز مال دا منصوبہ، 700 مراکز جیڑھا ہے، میرا خیال ہے، رواں مال ہے، ماہ جیڑھا نا، او چل ویسی۔ جی۔ ادھر ناظرین کوں تفصیل نال ݙسو کہ 8000 دیہاتی مراکز۔ جی، جی۔ پورے سال پنجاب حکومت دے جیڑھے LRM centre کھڑے نا، جی۔ کمپیوٹرائزڈ۔ جی۔ انہاں دا نتیجہ فروٹفل نہیں آندا پیا۔ ٹھیک۔ انہاں ݙٹھے بھئی یکے لوگ اتھاں سارا ݙینہہ ٻیٹھے رہ ویندن، جیلے انہاں the time ختم تھی ویندے، ٹوکن سسٹم انہاں دا مک ڳیا، او لڳے ویندن۔ لہٰذا او اڳلے ݙینہہ تے آ ویندن۔ اڳلے ݙینہہ اگر جلدی نہیں آ سڳدا تے ڈپو دی لائن والی ڳالھ ہے کہ بھئی توں دیر نال آئیں۔ اوکوں کئی کئی ݙینہہ ہکے فرد واسطے، رجسٹریشن واسطے، درستگی واسطے اوندا بڑا چکر کٹݨا پوندا ہے۔ ایکوں انہاں نے ودھاوݨ واسطے اور بے روزگاری دے خاتمے واسطے کہ جیڑھے ساݙے IT پڑھ لکھ ڳئے نوجوان، او ایندے تے اثر انداز تھیون اور او کم کرن۔ او گھدی ویندن محال دی سطح تک، یعنی کہ ساݙے جیویں قانون گوئی ہن، قانون گوئی دی سطح تک او ایکوں مال سینٹر کھولݨا چاہندن اور اوندے نال موبائل سینٹر وی ہن۔ جیویں ساݙے موبائل آندے نادرا آلے، ایویں او نادرا دی گاڑی ہوسی، اوندے وچ ونڄ کے جیڑھا نا بندہ او اپݨا فرد وی گھن سڳسی، رجسٹریشن کروا سڳسی، انتقال کروا سڳسی، اوندے نال اگر کوئی وراثت دا اوندا کوئی معاملہ ہے او، یا اوندے کاغذات دی کوئی درستی ہے، اوندے تک وی پہنچدے پئن۔ اور اوندے وچ وی او اے کرݨا چاہندن کہ جیڑھے ساݙے اے فیساں چوری واسطے جگہ کوئی ہوندی ہے، شمارہ کوئی لا ݙین مختلف، اوندے واسطے وی ہک او میژرمنٹ لاوݨا چاہندن، اوندے تے وی غور و خوض اوندا تھیندا پئے۔ اچھا ملک صاحب، چوک اعظم ہسپتال دی پوزیشن حال اے ہے کہ خاتون کوں جیڑھا ہے چوک اعظم داخل کرݨ توں بعد انہاں کوں ریفر کر ݙتے نے، انہاں دی ݙیکھ بھال کرݨ دی بجائے اپݨی ڳچی چوں ٹال ݙتے نے۔ چلو بھئی، ایکوں جیڑھا DHQ لئی گھن ونڄو، تے ایمبولینس جوں ہی اوکوں گھن کے آئی ہے تے رستے اچ ہی ٻچے دی پیدائش تھی ڳئی ہے۔ ݙیکھو، اگر او ڈاکٹر صاحبان اگر اوں عورت کوں اتھائیں تھوڑا آسرا کر گھنن ہا، جھل گھنن ہا، اوندی ݙیکھ بھال کرݨ شروع کر ݙیون ہا، جی، جی۔ میرا خیال ہے کہ جیڑھی عورت ایمبولینس اچ لئی، چوک اعظم توں لئی آندے ہوئے رستے دے وچ ہی ٻچے کوں جنم ݙے ݙتے، تاں اتھائیں وی نچ ونڄے ہا نا۔ ایہ ݙیکھو، ڈاکٹراں دی، ڈاکٹر ہک کتنا اچھا شعبہ ہے اور مسیحا۔ انسانیت دی خدمت، مسیحا، اور اوندی اتنی قدر و منزلت وی ہے۔ جی، بالکل۔ ساݙی سوسائٹی استاد اور ڈاکٹر، انجینئر دی بڑی قدر کریندے۔ پولیس کوں سلوٹ مریندی پئی ہے، سلوٹ۔ تہاݙے سامݨے۔ جی، جی۔ اچھا، ہݨ انہاں دا اے ہے کہ انہاں جیلے ݙٹھا ہے بھئی تھوڑی کیا کمپلیکیشن، ایہو جئی سہولت DHQ وچ ہے، ایہو جئی سہولت THQ وچ ہے۔ چوک اعظم ماشاءاللہ بہت ودھیا ہسپتال ہے، ہر شے دی سہولیات ہے۔ ہݨ تاں جیڑھے ساݙے ماڈل بݨ ڳئے ہن RHC، انہاں چ اتنی اچھی سہولت ہے، انہاں دی گاڑی مہیا ہن، سب چیزاں ہن پئیاں۔ انہاں کوں اے چاہیدا ہئی کہ اوں خاتون کوں یا تاں ٹائم توں پہلے بھیج ݙیندے، تاکہ اس قسم دا ساݙی حادثہ نہ تھیوے کہ رستے چ، اچھا، اللہ آکھی تے ݙوہیں زچہ بچہ خیریت نال ہے۔ جی۔ کوئی ٻئی کمپلیکیشن تھی ونڄے ہا۔ جی، بالکل۔ تاں اوندا کوئی ذمہ دار نہیں، نہ ٻچے دا، نہ اوں خاتون دا۔ انسانی زندگی کوں کم از کم ڈاکٹراں کوں داؤ تے نہیں لاوݨا چاہیدا۔ بالکل، احساس کرنا چاہیدا۔ انہاں کوں احساس انتہائی درجے تک کرݨا چاہیدا ہے کہ اگر انہاں کول کوئی مریض آ ڳئی ہے تو کوشش کرن کہ پوری طرح اوندی دیکھ بھال کرن، اوندے علاج واسطے جتنے وسائل اوں ہسپتال وچ موجود ہن، جتنے، او سارے استعمال کرن۔ اچھا ملک صاحب، کرونا دے حوالے نال باقی تاں ہر جا جیڑھے ایندے واسطے ڈھیر تھوڑی کوئی میرا خیال ہے سختی شختی ہے، لیکن جیڑھے بس سٹینڈ ہن، اݙے ہن، جی، جی۔ انہاں تے کوئی عمل درآمد کائنی۔ اتھاں تاں اونویں بس کوئی پتہ ہی کونی، نہ کہیں دے منہ تے ماسک ہے، نہ کوئی ہوٹلاں تے پابندی ہے، نہ کوئی اتھاں کاروائی ساݙے سامݨے آئی ہے۔ جی۔ کیا ہے؟ ایندے نال میں ٻئی ڳالھ وی کریساں کہ اوور لوڈنگ دا سلسلہ ہی عروج تے ویندا پئے۔ جی۔ اوندے وی کوئی ݙیکھ بھال واسطے ٹریفک پولیس متحرک کائنی۔ اے سمارٹ لاک ڈاؤن ہے نا، جی۔ اوور لوڈنگ دا وی او ذمہ دار تھی ویندے، کیونکہ انہاں کوں پتہ ہوندے شام 6 وڄے بند ہے، جلدی پئی بھڄو۔ جی۔ تاں اوندے نال اے تھیندا پئے کہ سارے اوہا تھی ڳئے، سیکرٹری are T A ہے، تے بھاویں جناب ساݙے ضلعی انتظامیہ افسران ہن پئے، او اݙیاں کوں بالکل جیویں دکاناں توں نہ بند کراوݨ تے بڑا جلد بازی کیتی۔ جی، بالکل۔ لیکن اݙے دے اتے نہیں ڳئے، اتھاں ونڄ کے انہاں نہیں ݙٹھا کہ ونڄ کے اے بھئی اوور لوڈنگ وی اوں نقصان دا باعث ہے۔ اچھا، ول جیڑھے ایس او پی ہن پئے ہتھاں دے اتے انہاں سینیٹائزر لاوݨ آئی یا انہاں ماسک پاوݨ آئی یا مسافراں واسطے کجھ وی نہیں کیتا۔ اچھا، ملک صاحب، ساݙے نال کالر کوئی ہن پئے، انہاں کول پچھوں کتھوں تے کون دوست ٻولیندے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ملک صاحب، غلام رسول آہدا۔ جی، جی، دستی صاحب۔ جی، دستی صاحب۔ ملک ریاض صاحب، خیریت ہے؟ ٹھیک ٹھاک، شکر الحمدللہ۔ اچھا بھائی جان، ایک ریکویسٹ کرنی ہے کہ آواز دستی صاحب تھوڑی اچی کرو۔ جی۔ جی، جی۔ جیڑھا اے لاک ڈاؤن ہے، اے پوزیشن ہے، اے تقریباً اپݨی من پسند دکاناں اساں ݙٹھن، اے لوک کھولی پن، کوئی ایندے تے عمل درآمد کونی، اے سارا جیڑھا نا بس او کہانی ہے، ہک چھڑی کرن بس کجھ بندی ونڄن، جب وقتی طور چکر لایا تے پچھوں دکاناں ولا کھل ڳیاں۔ جی۔ اے جیڑھا نا ایکوں یا تاں عمل درآمد کیتا ونڄے سارے نے کیتے، یا کوئی چیزاں نال مقررات دا خیال تاں نہ کیتا ونڄے۔ صحیح۔ میں آیا ہاں، چلی ہے۔ انہیں کولوں پہلے بھی تو میں ہک انہاں ویڈیو بھی ݙتی ہے، سارا کجھ ݙتے۔ ہݨ ڈی سی صاحب نے اے بیان ݙتے ہے کہ مل دیاں بے ضابطہ پکڑیاں ڳئے۔ اچھا۔ جبکہ او بے ضابطہ کیویں پکڑیاں ڳئے؟ اڳے بھی تو میں ویڈیو ݙتی ہے، اڄ بھی میں ہک ویڈیو سینڈ کیتی ہے۔ تہاکوں اپݨے پیج تے بھی سینڈ کیتی ہے کہ اوندا اٹا جیں ویلے ڈی سی صاحب دا بندہ خود ݙیندے، فوڈ دا خود ݙیندے، اس دے بعد بھلا ڈی سی صاحب کیویں آکھ سڳدے بے ضابطہ تھئن؟ بھلا تے ڈی سی صاحب دا بندہ آپ رہندے، کیویں ممکن ہے کہ ہک مل تے الزام ݙیوݨ؟ وت الزام ڈی سی صاحب ݙیندے تے وت تریو شخص تے ݙیوے نا، ہک 17ویں سکیل the D C صاحب دا افسر بھی نال ہوندے، محکمہ فوڈ دا افسر بھی نال ہوندے۔ نہیں، دستی صاحب، اے بے ضابطگیاں کہیں آکھین پئی تھیندیاں پئین؟ انہاں دے ڈی سی صاحب دا بیان سچ نیوز تے اتے چلدا۔ اچھا، ڈی سی صاحب دا بیان سچ نیوز تے چلا ڳئے۔ سچ نیوز دے اتے ڈی سی صاحب دا بیان چلدا رہ ڳئے۔ ݙوجھا اے تساں یار آہدے پئے خودکشیاں دا، اے بالکل ݙوجھا تریجھا واقعہ ثابت تھیندا پئے۔ اصل اے ہے ملک صاحب کہ ساݙے کول عدم برداشت جو ہے نا، او بڑی کمی ہے۔ جی۔ بالکل سارے نوجوان ہک تاں اساں اپݨے بچیاں کوں بالکل تربیت نہ، ذرا کئی والدین ڳالھ آکھی، کئی عزیز ڳالھ آکھی، کئی محلہ دار ڳالھ آکھی، اساں اپݨے بچیاں دے نال تھی ونڄے، جس وجہ واسطے بچہ جوان تھی کے او اس ذہنی طور تے فٹ تھی ویندے کہ او ذرا برابر ڳالھ او برداشت نہیں کر سڳدا۔ جی، جی، بالکل، بالکل، بڑی قیمتی ڳالھ ہے۔ یا پریشانیاں ہن، او تاں ہر جگہ تے موجود ہن، اے نہیں کہ سارے ملک وچ پئے ممکن کونی۔ سب توں وݙی وجہ اے ہے کہ اساں اپݨے بچیاں کوں برداشت والے پاسے توجہ ہی نہ ݙیوݨا پئے۔ صحیح۔ ایں چیز دی بڑی اشد ضرورت ہے۔ ݙوجھا سوال جیڑھا ملک صاحب لیپݨ ݙیوݨا پئے نا، انہیں میں اڳے وی ہک واری تہاکوں آکھیا، میں ہسپتال انہیں کوں لیپݨ ݙیوݨ دی ضرورت نہیں، انہیں کوں ملک ریاض صاحب سختی نال ذرا ڇکو، اے لیپݨ تے سدھے نہیں تھیندے ڈاکٹر صاحبان ساݙے۔ اے بالکل حالات خراب ہن، جیکوں عورت دا جیڑھا وقوعہ تھئے، او انتہائی شرمساری دی ڳالھ ہے، ساݙے تے مرمزہ دا مقام ہے۔ کیونکہ انسانی طریقہ ہے جیڑھا انہیں ہسپتال والے نے کیتے۔ جی۔ بہت مہربانی۔ مہربانی دستی صاحب، اڄ دا پروگرام سچ تساں جوائن کیتے۔ اپݨا ملک صاحب، دستی صاحب نے تریہے ڳالھیں ٻہوں اچھیاں کیتیاں۔ ہک تاں او آکھے جیڑھے ساکوں جے بچیاں دی نوجوان نسل وچ برداشت کائنی، انہاں وچ برداشت ہونی چاہیدی ہے۔ اچھا، او پیو ماء دا کم ہے کہ انہاں کوں تھوڑا جیہا ایں پاسے تربیت ݙیون، سمجھاون۔ جی، جی۔ کیونکہ برداشت لازمی ہے۔ تھوڑی جی معمولی جی ڳالھ ہووے، تلخ کلامی تھیا، اوندے بعد انہاں نقصان۔ جی۔ ݙوجھی جیڑھی ڳالھ کیتی ہے کہ ملاں دے حوالے نال تاں بالکل، ملک صاحب، میں وی ایں ڳالھ دے نال اتفاق کریساں، کالر دی ڳالھ نال، کہ ہک فوڈ دا اہلکار، جی۔ ہک ڈپٹی کمشنر صاحب دی طرفوں اہلکار، جی، جی۔ ہک مل دے طرفوں اہلکار۔ جی۔ او تریہاں مل کے اٹا ݙیوݨا ہوندے۔ جی، گیٹ پاس کر، جی۔ جی، گیٹ پاس کرݨا۔ جی۔ جب تک انہاں تریہاں دا آپس وچ کمپرومائز نہ تھیسی، تاں اوندے تے خود بخود نہیں تھی سڳدا، گھپلا نہیں تھی سڳدا۔ اے تریہے آپس وچ ویسے رل، تاں وت تھی سڳدا ہے۔ اچھا، تریہے تاں اوں ویلے رلسن، مل مالک ہی رضامند تھیوے، انتظامیہ رضامند تھیوے، فوڈ دا ہی سربراہ رضامند تھیوے۔ ہݨ جیڑھے گزشتہ دیاں ہڑتالاں تھئین یا اے رولا پئے، یا فوڈ کنٹرول تے الزام ہے، او ہے سٹاک اندراج دا۔ یعنی کہ انہاں اگر 12 ٻوریاں بھیڄن تاں 12 دا جتنا اٹا بݨدا ہے، او انہاں ٻاہر بھیڄݨا ہے۔ اے او تال میل نہیں کریندا پیا، اوندے توں جرمانہ کر ݙتے۔ ملک صاحب، اوہا ڳالھ کریندے پئے، جیڑھے او ٻاہر نہیں بھیڄیندے، ڈی سی صاحب دا بندہ جو نال ہے، ڈی سی صاحب دا بندہ کیوں نہیں ݙسیندا؟ ڈی سی صاحب دا اہلکار کیوں نہیں ݙسیندا؟ ٹھیک ہے۔ بھئی جیڑھے اڄ جیڑھے 10 گٹو دی بجائے اٹھ گٹو گھدی ویندن۔ کیوں؟ او کیوں نہیں ݙسیندا؟ او ݙسے نا۔ ݙسݨا چاہیدا ہے۔ او جیڑھے ویلے نہیں ݙسیندا، کہ وجہ کیا ہے، کیوں نہیں ݙسیندا؟ اچھا، ڈی ایف سی والا بندہ تاں چلو او ݙسیندا پئے بھئی اے سٹاک دی کمی بیشی، اے رد و بدل آندا پئے۔ لیکن او کتھاں ڳئی؟ او کیوں نہیں ݙسیندا؟ ڈیوٹی لڳی ہے۔ جبکہ ڈپٹی کمشنر صاحب ایں کوں گھندے پئے نی ڳالھ کوں، سٹاک بھی ڈیفیسٹ ہے۔ ڈپٹی کمشنر صاحب اوکوں وی گھنن نا، جیڑھا اہلکار ہوندا ہے نا، اوکوں پچھن نا بھئی توں کدے، توں کتھاں ہاویں؟ یا اوں ویلے توں کون میں ہوندا؟ نہیں، وت اے نظر آندا پئے کہ جیندی جیندی ڈیوٹی لیندے پئن، او مستفید تھیندا پئے، وت ٻیا لا ݙتا، او مستفید۔ اے تاں وت ایہو کم نظر آندا پئے۔ اس واسطے ڈی ایف سی والا جیڑھے لڳیا ہے، اوں آکھے میݙا بندہ تاں نہیں پیا تھیندا، اے پیا تھیندا، اس واسطے او سٹاک تے کھڑ ڳئے۔ تاں اللہ تعالیٰ انہاں سارے کوں ہدایت ݙیوے۔ تے ایندے نال ہی میں ڳالھ کریساں پروگرام دی آخر تے ملک صاحب، سرکاری ہسپتالاں دے وچ جیڑھے اے آلات مرمت تے ایہو جیہاں کوئی کم کار تھیندا پئے، تاں میرا خیال ہے معمولی جیہی چیز بݨاوݨ تے وی لکھاں روپے خرچ تھیندے پئے۔ جی، جی۔ اوندا اے ہے، جتنے آلات جراحی ہن نا، یا انسٹرومنٹ جیڑھیاں انسانی زندگی واسطے ضروری ہوندن، او انہاں، مثلاً بلڈ پریشر چیک کرنا ہے، او آلے ہن پئے۔ اوندے نال کمپیوٹرائز سسٹم لڳے ہوئے ہن۔ ساݙے جیڑھے جیویں ای سی جی کروینے ہیں اساں، ایم آر آئی کروینے ہیں، یا ایندا دماغ تے ٹیسٹ کروینے ہیں، یا لیبارٹری ٹیسٹ کروینے ہیں، اوندے واسطے اے سارے آلات دی ضرورت ہوندی ہے۔ اتھاں تھیندا اے پئے کہ بس رپورٹ تھئی، اوں نے ݙتی ایم ایس کوں، ایم ایس صاحب الاٹ کر ݙتا، پراں اوندا بل بݨ ڳیا۔ ہک چھوٹا جیہا پارا پیندن ایندے وچ، جیڑھا آہندے اسٹیتھوسکوپ ساݙی چیک کرݨ والی بلڈ پریشر۔ اوندے وچ کتنا پوسی، لکھاں روپے دے تاں اونہی دے بل آ ڳئے۔ ہر مہینے انہاں دے وی تاراں ساری سڑ ڳئن، مرمت تھیندیاں پئن، او ہر مہینے اوندی مرمت آ۔ کیا ایسیاں تاراں لائے ویندن؟ اے پیسہ ضائع تھیندا پیا۔ ایکوں ݙیہدے ہوئے صوبائی حکومت نے ہݨ کیتا ہے، کنسلٹنٹ لا ݙتا ہے۔ بھئی جب تک او کنسلٹنٹ چیک نہ کریسی کہ اے چیز مرمت دے قابل ہے یا ایندے چ اے پارا پاوݨ دی ضرورت ہے، یا انہاں دی اپݨا جیب خرچہ مکا کھڑا ہے۔ یا مکا کھڑا ہے۔ یا تاں وت او وی ہک نواں آ ڳیا۔ اساں ایویں ݙیکھو کہ ملاں دا حال تاں تہاݙے سامݨے ترے بندے لائن تاں وت ملک صاحب، جیڑھا او آ ڳئے، او ہی تاں رل ویسی۔ بس کہاݨی تاں اتھاں ہی کھڑی ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں ہدایت میں تہاکوں پہلی ڳالھ آکھی ہے، میں جب تک آپ صاف نہ تھیساں، میں ٻئے کوں کیوں آکھاں؟ کیوں آکھاں؟ جݙݨ میں اپݨے آپ کوں ٹھیک کر گھنساں، میں پچھے تہاکوں وی آکھاں، یار ملک صاحب، تساں تھوڑا جیہا درست تھیوو۔ جیڑھے ویلے تساں کوں میں آکھساں، تساں تھی ویسو، پچھے تساں ٻئے کوں آکھسو۔ جݙݨ اساں آپ جیڑھے ساݙے سربراہ ہیں، گھر دا سربراہ ہے، جݙݨ ٹھیک نہ ہوسی، تے گھر دے باقی کیویں افراد کریسن؟ تاں ایویں ہی جیڑھا شعبے دا سربراہ ہے، جݙݨ او نیک نیت نال کم کرݨ لڳ ویسی، نیت صاف کر گھنسی اور ملک و قوم دی اے سوچیسی کہ میں ایندا مفاد کرنا ہے، ایندی بھلائی واسطے کرنا ہے، اور اے امانت ہے، اور جیڑھی تنخواہ میں گھنداں اوکوں میں حلال سمجھاں، اور گورنمنٹ دے خزانے چوں گھنݨ والی تنخواہ کوں حلال سمجھدے ہوئے اپݨی ڈیوٹی ایمانداری تے حلال طریقے نال سر انجام ݙیواں، تاں وت پچھے کݙاہیں نہ گھپلا تھیسی، نہ کرپشن تھیسی، نہ اے مسائل پیدا تھیسن، نہ بل زیادہ بݨسن۔ اتنی ہی ہر شے دی ضرورت پیش آسی جتنی ضرورت ہوسی۔ اچھا، ایندے نال ملک صاحب، میں آخر تے ہک بڑی اہم ڳالھ کریساں کہ موٹر سائیکل مکینیکل جیڑھے بیٹھن، انہاں کوں اللہ تعالیٰ ہدایت ݙیوے، اور ساݙی اے اپیل ہے، اگر ساݙی ڳالھ سݨدے پن، سختی نال اے ایں شے تے عمل درآمد کرن کہ جیڑھا موٹر سائیکل مکینک بیٹھے، انہاں کول چھوٹے چھوٹے ٻال آئے بیٹھن، کوئی 12 سالاں دا ہے، کوئی 8 سالاں دا ہے، 10 سالاں دا ہے، 13 سالاں تک، زیادہ زیادہ۔ جیڑھے ویلے مکینک والے بیٹھے ہن، موٹر سائیکل دا قائم دا موٹر سائیکل بݨن ڳیا کھڑے، ٻچے کوں آہدن، چل یار، اے پٹرول دی کین چا تے اے موٹر سائیکل کک مار تے پٹرول پمپ توں ونڄ پٹرول گھن آ۔ جیڑھے ویلے کین ہک ہتھ اچ ہوندی ہے تے 10 سالاں دا ٻچہ موٹر سائیکل تے کک مار کے روڈ تے ویندا پیا ہوندے، اہم مصروف ترین روڈ تے، اور اوندے تے پرابلم ہوندے کہ او ٻچہ کین کوں قابو کریندے تے موٹر سائیکل ڈھاندے، موٹر سائیکل قابو کریندے تے کین ڈھاندی ہے، او کین والے پاسے ݙیہدے تے اڳوں کہیں ٻئی شے لڳدے۔ اور اے کل میݙے اکھیں دے اڳوں گزرن ݙو چار واقعے جو ہے، تاں اللہ تعالیٰ انہاں کوں ہدایت ݙیوے اور ایں حوالے نال سختی کرے گورنمنٹ انہاں تے۔ نہیں، لیبر لا ہے کہ او ٻال کوں تاں نہیں بھیج، اچھا، او تاں چلو مجبوراً آیا ہے۔ لیکن اوں دکان دا جیڑھا مالک ہے، او پاگل ہے کہ اگر اللہ نہ کرے اوندا کوئی وی ناخوشگوار واقعہ پیش آ ونڄے۔ جی، جی، یقیناً تھی سڳدے، ہک تے چھوٹا ہے، ݙوجھا اوں نے can چاتا ہویا۔ ملک صاحب، ہک ہتھ اچ can, جی۔ موٹر سائیکل، ایمپلائز چوک ساݙا کتنا مصروف ترین چوک ہے۔ جی، جی۔ اور کل ہی ہک ٻچہ مسیں جیڑھا کیری ڈبے کول بچا ہے۔ بہرحال، ایندے تے محکمہ لیبر کوں وی چاہیدے، چائلڈ لیبر تے تاں پابندی ہے۔ چائلڈ لیبر تے پابندی کیڑھی شے دی ہے سر جی؟ چائلڈ لیبر کوں پتہ کائنی، ورکشاپ وچ انہاں دے دیداں نہیں کم کریندے، اکھیں تے پٹی ٻدھی ہوئی نے۔ انہاں دی دید کم نہیں کریندی۔ کرونا وچ ماسک منہ تے آکھے نے، اکھیں تے نہیں آکھا۔ اگر انہاں دے اکھیں کم کریندیاں پئین نا، تے سویرے ورکشاپاں کوں چیک کر گھنن، ہوٹلاں کوں چیک کر گھنن۔ بالکل۔ لیبر انسپکٹر جیڑھا ہے، ساری ݙیہاڑ مٹر گشتی کریندے۔ جی۔ تے بس ایویں اوندی آݨیاں تے جاݨیاں۔ جی، اچھا۔ ہک کارروائی ساکوں ݙکھا ݙیوے۔ رپورٹ کرے۔ کوئی ہک کارروائی ݙکھا ݙیوے، کرے جو پرنٹ میڈیا ݙٹھا ہے، سوشل میڈیا ݙٹھا ہے، اوندی کارروائی؟ نہیں، دفتر ہے انہاں دا باقاعدہ جیڑھا ہے، پورا سٹاف ہے۔ سٹاف ہے جی۔ تنخواہاں گھندن لکھاں روپے، لیکن کشے کائنا سئیں۔ بس او سئیں لوٹے تے مونجھ کٹݨ والی ڳالھ ہے۔ جی۔ تے ایندے نال ہی پروگرام اڄ دے سچ دا ویلے مکدا ودے تے دوستاں کول اجازت چاہنے ہیں تے پروگرام سچ دے وچ اگر ساݙی گفتگو توں کہیں دل آزاری تھئی ہووے تے انہاں کول معذرت خواہ۔ تے انشاءاللہ کل ولا خدمت وچ توں حاضر تے ہݨ پئے مرینے نعرہ، پاکستان زندہ آباد، پاک فوج زندہ آباد۔